اقرأ القرآن عظیم الشان ہے۔ نحمد ونصلی ونسلم علی رسول الکریم، اما بعد۔ میرے واجب الاحترام معزز ناظرین حضرات، ہم آپ کے سامنے آج جو پروگرام لے کر حاضر ہوئے ہیں، میں مختصر سا تعارف کراتا چلوں۔ میرا نام محمد سیف اللہ خالد، پرنسپل اقرأ القرآن انسٹیٹیوٹ رحیم خان سے عرض کر رہا ہوں۔ تو الحمدللہ ہم یہاں پر شعبہ حفظ قرآن میں 5ویں کلاس کے بچے کو لیتے ہیں۔ حفظ ہم پیور کرواتے ہیں، مطلب صرف حفظ کے ساتھ اسکول کی تعلیم نہیں ہوتی۔ حفظ کے بعد جب حفظ قرآن مکمل ہو جاتا ہے تو تب ہم روین میں جب گردان ہوتی ہے اس وقت الحمدللہ ہمارے پاس بچے گردان کے ساتھ ساتھ 6ٹھی اور 7ویں کلاس کی باقاعدہ تیاری کرواتے ہیں الحمدللہ۔ تو آج ہمارے پاس جس ایک کیٹیگری کا بچہ موجود ہے، حافظ محمد ایاز، کل اس کے 20 پارے مکمل ہو گئے ہیں۔ تو ہم نے سوچا کہ آپ دوستوں کے ساتھ بھی شیئر کریں، تاکہ جہاں کہیں بھی بچے حفظ قرآن کی تعلیم حاصل کر رہے ہیں تو وہ اپنی منزل کو پختہ کرنے میں اپنا کردار ادا کریں اور اس میں کمپٹیشن کے حساب سے آگے بڑھنے کی کوشش کریں۔ تو آپ سب حضرات سے دعاؤں کی درخواست بھی ہے کہ اس روئے زمین پر جہاں کہیں بھی دینی ادارے، اصلاحی ادارے، رفاہی ادارے کام کر رہے ہیں، اللہ تبارک و تعالی ان کے لیے خیر و برکت کے لیے دعا بھی کریں گے اللہ سے۔ تو ابھی میرے ساتھ موجود ہیں ہمارے شعبہ حفظ کے صدر مدرس بھائی قاری محبوب کبریہ صاحب، تو وہ آپ کے سامنے اس بچے سے سوال و جواب کریں گے۔ تو آپ نے اس بچے کے لیے خیر و برکت کی ضرور دعا کرنی، اس ادارے کے لیے بھی، اس بچے کے لیے بھی۔ جزاک اللہ خیرہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة إنك أنت العزيز الحكيم. ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق
وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. إن الله لا يستحيي إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. فأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما. يستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد. بسم الله الرحمن الرحيم. وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج. بسم الله الرحمن الرحيم. وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير. بسم الله الرحمن الرحيم. قال رب أنى يكون لي غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا. بسم الله الرحمن الرحيم. قال رب أنى يكون لي غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا.
قال ربك هو علي هين وقد خلقتك من قبل ولم تك شيئا قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 ليال سبيا فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشيا صدق الله العظيم.